أبوانا كتما تجرينا أمقلن أب كتما سويسرلاند وانا بيت صحفة ودحورات منجستات عالم أب جنيفان كتسالت مدلواتا وجينا أب نمي وداتا معرف تركب إذا سلاماو سلفي أب تجري أب كتما مقلة الدوابة رومانات كابسنة عصرت حرك كلتشن عصر شعات نجوه ساعات عصرت غلط جميرو كسب عصرت سلسته سنة كلتشن عصر شعات عام تمرد بسلسته تهاتلت معلتات كتسنحيو أب جنيفا دما عصرت سلسته سنة كلتشن عصر شعات عام تمرد أب أفدقي وانا بيت صفت ودحورات منجستات عالم ككايدي نايز سلفي تيما يأكل حمشاي كرمتي أب كيندا زبل كوينو سنتتاوي كويناتن ورارن كلتشن عصر سلسته عام تمرد سعيبو هفتمن نورتمن تمنتيلهم بتجرواي منتهم كاب مربتهم بحيلة تسويقهم أبستفى عليه معقوبة كامبيتات واستعدين وسان نحمشاي كرمتي أب كرفح وتزركبو كلهم قدايات وحسن سلوتن بزخونة من قدي نعم مربتهم كملسو أبلعلي تفرارمتن أفرارمتن وعلى بريتوريا بفلاي أبلعلي فيدرال منجستن محبرسة عالمن سعنتون مفتار زعلمة إيو أبزي أب مغيلة زقبر عبي هزباوي سلاماو سلفي ربع عصرت حدا سنة كلتشن عصر شعاتن عام تمرت الدباباي رومانات بعلي كجمري أبزي علت ببخواوي زلو تمازابلتي ملا هزب مغيلن كبابيون كمون كابستفا عليو كابتات تقراي أب الدباباي رومانات زركبلو معالتي إيو إزي علت يأكل مبال تقراواي مبر تمازابالاي مخان أيدلن بزبل منفس كل تجراوي إدن إد تتعايزو حدنت زريلو كمون أب معقومة تبازاولتين سدتنياتاتن تجراين سودانين زلون أب تحت ورار حسار مكارا زري زلو تشكون هزبنا أب قنخة ألنا إلو تجراوي حاليتون كبرن زريلو تاريخاوي علتي سلفي أكل حمشاي كرمتي أب كيندا حموس عصرت غلط سنة كلتشن عصرت شوعاتن عام تمرت بدمو سنة سرعات قصيلو كوعلي أبزي علت سلفنيا شرحوتات انداس معه نابستفالي خبابتات عبيتو قدناتات مغلن ناي اقرق عزو خقبريو أبزي ناي اقرق عزو كله تساتا في سلفي يأكل حمشاي كرمتي أب كيندا أب بيت صحفت قزياو محدارن بيت صحفت تفرارمتي وعلي بريتوريا مالتون منجست فيدرالان حوحاتن بيت صحفت أفرارمتي وعلي بريتوريا كمون زي منجستاويان تكالات وهاب ترديتن ناترخبة تقاومو كسمعن دبدابيتات كبسحن كقبريو عربي عصرت سلسة سنة كلتشن عصر شعاتن عام تمرت كسيلو زوعل سلفية كل حمشاي كرمتا بكيندا أبزعلت بفولي كاب استفقدلن تكالات وزاي كلهم تكالات كللن فيدرالن ملو بملو تعاسين أكل نايت سلفي كوينن كوعلا كقبريو أبزعلت زملكتهم أكلات بأكل قريبهم سلفنياتات نزحاتت وحطوتات ملسن مبرهن كهو ساوعيت كغربي أمو داتا حدشحن شدشميتن سمانان شعاتن بيجا فحينيا نابسماي بمسداد وقعاوي مخنبت سلفية أكل حمشاي كرنتي أبكندا كخوني بزحين ايتي فحينياتات هزبنا كمامق مربطو كابز مازابلس زسددن أبتحت ورار كابز خونن جميرو كساب لومي زلو بزحي معالتي زقلس قينو اتبيتش حبري فحنيا دما نزملكتو كله سلاماوي سلفتاتنان قالسنان أبناي موداتا معرف مبصحو زتنقغيو ازي حزباوي عالم رخاوي سلفي تجميرو كساب زودا كله تساتفاي بحلافنت تترنيفو دمس تمازاولتن سدتنياتاتن كمون دمسي أبتحت ورار حيلتات زركب حزبي كخون نسوع أكلات بوليسن سطان كتما مغلا سيفيك محبراتن ودابتاتن إذا سلفي عوتن سلاون كوينو كخنبت كابستلمده بستفلين بزحيلن ملكعو إجانكم كتبركتو نسوع أمو داتا تخافالن سقمنان سغاينان كمون عنقالينان حبحبينان زخونكا جيجنان لبامن حزب تግራይ بحفشا بفلاي دما حزب مقله لمون كم تمالي أبغوني تمازابلاي حزبنا دو بمبال كم تلمود عونت كان حجازينت كان دقينكا التمسكرلو تاريخاوي سلفي بمخانو
እዚ ሰልፊ ተጀሚሩ ክሳብ ዝውዳእ ኩሉ መዳዊ ድጋፍካ ኣጠናኺርካ ክትቅጽል ብኽብሪ ንጽውዕ ያክል 50 ክረምቲ ኣብ ኬንዳ ውሕሱን ስሉጥን ምምላስ ተማዛበልትን ስደተኛታትን ሕዚ 9 ሰነ 2017 ዓ.ም ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ መቐለ ያወነለ እንኳን ደህና መጣችሁ። የተከበራችሁ የሀገር ውስጥ እና ዓለም አቀፍ ሚዲያዎች ጥሪያችንን አክብራችሁ እዚህ ጋዜጣዊ መግለጫ ስለተገኛችሁ እናመሰግናለን። ጽላል ሲቪል ማህበረሰብ ምዕራብ ትግራይ በይዘቱና በአይነቱ የተለየ እንዲሁም ተጽዕኖ ፈጣሪ የሆነ ሰላማዊ ሰልፍ የትግራይ ዋና ከተማችን በሆነችው መቀለ ከተማ እና በስዊዘርላንድ የተባበሩት መንግስታት ዋና ጽሕፈት ቤት በሆነችው ጄኔቫ ለማከናወን ዝግጅቷን አጠናካ የመጨረሻ ምዕራፍ ላይ ትገኛለች። በመቀለ ከተማ ከሰኔ 11 ከጠዋቱ 12 ሰዓት ጀምሮ እስከ ሰኔ 13 ውሎና አዳር ለተከታታይ ሰዓት ቀናት የሚካሄድ ሲሆን በጄኔቫ ሰኔ 13 ወይም ደግሞ በፈረንጅ አቆጣጠር ጁን 20 በተባበሩት መንግስታት ዋና ጽሕፈት ቤት በር ይካሄዳል። የሰልፉ ዋና ዓላማ የአክል 50 ክረምቲ ኣብ ኬንዳ የሚል ሆኖ ትርጉሙም ይበቃል 5ኛ ክረምት በድንኳን የሚል ሆኖ 2013 ዓመተ ምህረት በትግራይ ላይ የተካሄደውን ወረራ ተከትሎ በነበረ የዘር ማጥፋት ዘመቻ እና ጦርነት ተከትሎ ሀብት እና ንብረታቸውን ተቀምተው በትግራይ ማንነታቸው ብቻ ከቀያቸው በኃይል ተገፍተው የተባበሩ በተለያዩ መጠለያ ካምፖች ውስጥ እና ውጭ ሀገር 5 ክረምቶችን በመከራና ስቃይ ህይወታቸውን እየመሩ ላሉ ሁሉም ሰለባዎች እንዲሁም ያለምንም ቅድመ ሁኔታ በስምምነቱ መሰረት ወደ ቀያቸው እንዲመለሱ በቀያቸው ያሉ እስካሁን በወራሪዎች እጅ ያሉ ለ5 ዓመታት መከራና ስቃይ ያሳለፉ በባርነት የሚኖሩ ህዝባችን ነፃ እንዲወጣ በፕሪቶሪያ ውል ተፈራራሚዎች እና አፈራራሚዎች በተለይ በፌደራል መንግስት እና ዓለም አቀፍ ማህበረሰብ ከፍ ያለ ጫና ለመፍጠር ነው። እዚህ በመቀለ ከተማ የሚካሄደው ሰላማዊ ሰልፍ በሮማናት አደባባይ ሮብ ሰኔ 11 2017 ዓ.ም በይፋ ይጀመራል። በዚህ ዕለት በተለያዩ ቦታዎች ባሉ ካምፖች የሚኖሩ ተፈናቃዮች የመቀለ እና አካባቢው ነዋሪ ህዝብ እንዲሁም ከተለያዩ የትግራይ አካባቢዎች የመጡ በሮማናት አደባባይ የሚሰበሰቡበት ቀን ነው። በዚህ ዕለት የአክል ንምባል ትግራዋይ እምበር ተመዛባላይ መሆን አይደለም። ይበቃል ለማለት ትግራዋይ መሆን ብቻ እንጂ ተፈናቃይ መሆን አይጠበቅብንም በሚል መንፈስ ሁሉም ትግራዋይ እጅ ለእጅ ተያይዞ አንድነቱን የሚያሳይበት እንዲሁም በትግራይ ውስጥ ያሉ ተፈናቃዮች በሱዳን የሚገኙ ስደተኞች እንዲሁም በወራሪ እጅ የሚገኙ በመከራ በቸነፈር በስቃይ ለሚኖረው ጭቁኑ ከጎንህ ነን ብለው ትግራዋይ አሳቢነቱ እና ክብሩ የሚያሳይበት ታሪካዊ ዕለት ይሆናል። የአክል ወይም ይበቃል ሰልፍ ሐሙስ ሰኔ 12 2017 ዓ.ም በድምቀት ቀጥሎ ይውላል። በዚህ ዕለት ሰልፈኞች መፈክራቸው እያሰሙ በመቀለ ከተማ በተለያዩ አካባቢዎችና ትላልቅ አውራ ጎዳናዎች የእግር ጉዞ ይካሄዳል። በዚህ የእግር ጉዞ ላይ ሁሉም የሰልፉ ተሳታፊ የአክል በትግራይ ጊዜያዊ አስተዳደር ጽሕፈት ቤት በፕሪቶሪያ ውሉ ተፈራራሚዎች ጽሕፈት ቤቶች የፌዴራልና የህወሓት የፕሪቶሪያ አፈራራሚዎች ውሉን ያስፈጽማሉ የሚባሉት የአፍሪካ ህብረተሰብ ተወካዮች እንዲሁም መንግስታዊ ያልሆኑና የእርዳታ ድርጅቶች የተገኙ ተቃውሟቸው በማሰማት ደብዳቤዎች ያደርሳሉ። አርብ ሰኔ 13 2017 ዓ.ም የአክል ሰልፍ ቀጥሎ ይውላል። በዚህ ዕለት በተለያየ ሁኔታ ከተፈቀደላቸው ተቋማት ውጭ ሁሉም የፌዴራልና የክልል ተቋማት ተዘግተው ይውላል። በዚህ ዕለት የሚመለከታቸው አካላት በአካል ቀርበው ሰልፈኞቹ ለጠየቋቸው ጥያቄዎች ማብራሪያና መልስ እንዲሰጡ ጥሪ ይቀርባል። በመጨረሻ 1689 ቢጫ ፊኛ ወደ ሰማይ በመላክ ይፋዊ የሰልፉ መዝጊያ የአክል 50 ክረምቲ ኣብ ኬንዳ ይሆናል። የፊኛው ብዛት ህዝባችን ከሞቀ ቤቱ ከቀያው የተፈነቀለበት የተሰደደበት በቀያው የቀረ ህዝብና ግዛታቸው ደግሞ በወራሪዎች እጅ
ከወደቀ ቀን ጀምሮ እስከ ዛሬ ያሉ 1689 ቀናቶች የሚያመለክቱ እና የሚገልጹ ናቸው። ቢጫ ቀለም ፊኛው ደግሞ የሚያመለክተው ሰላማዊ ሰልፎቻችን እና ትግሎቻችን ሁሉ ወደ መጨረሻ ምዕራፍ መድረሳችን የሚያስጠነቅቅ ነው። ይህ ህዝባዊ ዓለም አቀፍ ሰልፍ ተጀምሮ እስኪጠናቀቅ ሁሉም ተሳታፊ በኃላፊነት እና በአንድነት ለተፈናቀለ፣ ለተሰደደ፣ በወራሪዎች እጅ ላለ ህዝቡ ድምፅ እንዲሆን ጥሪያችንን እናቀርባለን። በመቀለ ከተማ እና የትግራይ ፖሊስ እና ጸጥታ ሲቪል ማህበራት ሰልፉ ሰላማዊ የተሳካና በተለይ ለዓለም አቀፍ ማህበረሰብ ተጽዕኖ ፈጣሪ ሆኖ እንዲጠናቀቅ በአጽንኦ የድርሻችሁን እንድታበረክቱ ታሪካዊ ኃላፊነታችሁ እንድትወጡ ስንል እንጣራለን። በመጨረሻ የስቃያችን እና ችግራችን ተካፋይ የሆነው እንዲሁም ተንከባካቢያችንና አካፍሎ የሚያበላን ጀግናና ለባም የመቀለ ህዝብ ዛሬ እንደ ወትሮህ ከጎናችን እንድትቆም እንደ ትናንትም አጋዥነትህን ድጋፍህን ደጋግመህ የምታሳይበት እና የምታስመሰክርበት ታሪካዊ ሰልፍ በመሆኑ ሰልፉ ተጀምሮ እስኪጠናቀቅ አስፈላጊ ሁሉ ድጋፍ አጠናክረህ እንድታደርግ እንጣራለን። ይበቃል። 5ኛ ክረምት በድንኳን ደህንነቱ የተጠበቀና የፈጠነ ተፈናቃዮች እና ስደተኞች መመለስ አሁን ነው። አመሰግናለሁ።